السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو فور پلر سرائیکستان ٹی وی دا پروگرام ڳالھ مہاڑ۔ اور ہیں وقت موجود ہن ساݙے نال ڈپٹی ڈائریکٹر لائیو سٹاک جناب ڈاکٹر کامران بخاری صاحب، تحصیل جامپور، اور ہنہاں نال گفتگو کریندے سے، ہنہاں کوں پچھدے سے کہ لائیو سٹاک دے حوالے نال حکومت نے عوام کوں کیا ریلیف ݙیندی پئی ہے اور اڄ کل لائیو سٹاک دے حوالے نال جیڑھا نا کیڑھا پروجیکٹ چلدا پئے جیندے وچ جیڑھا نا گورنمنٹ غربت جیڑھے غریب لوگ ہن انہاں کوں خوشحالی واسطے، انہیں کوں بہتر روزگار مہیا کرݨ واسطے کیا اقدامات کریندی پئی ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بخاری صاحب، سارے عوام کوں سب ݙسیسو۔ جی میڈم، محکمہ لائیو سٹاک جانوریں دی خدمت دے حوالے نال اڄ کل جیڑھا ہے نا ہک منصوبہ شروع کیتے، جیندا منصوبے دا ناں ہے وزیر اعظم پاکستان کا منصوبہ برائے گھریلو مرغبانی۔ ایں منصوبے دے وچ اساں جیڑھا ہے نا 12 مرغے یا پنج مرغیاں تے ہک مرغے دا اساں سیٹ ݙیوݨے فارمر حضرات کوں۔ اے ہے سبسڈی ریٹ they اتے ݙیوݨے اساں، 1050 روپے the set ہوسی ہک۔ ایندے وچ جیڑھا ہے ہر بندہ حصہ گھن سڳدے اور ایندے وچ ہک بندے کوں ہک سیٹ ملسی۔ ہیں حوالے دے نال میں ݙسݨ چاہناں کہ اساں جیڑھا ہے اے پراجیکٹ شروع تاں کیتا ہویا ہے، اے مہینہ تھی ڳئے تقریباً اساں فارم ہیندے گھندے پئے ہیں، فارم کلیکٹ کریندے پئے ہیں، درخواست فارم۔ ایندے بعد تھیوݨی ہے قرعہ اندازی۔ قرعہ اندازی دے نال جیڑھے بندے کامیاب ہوسن، کامیاب یعنی امیدوار ہوسن، انہیں کوں اساں سیٹ ݙیسوں۔ اوندے بعد انہیں دی ہک لسٹ لڳ ویسی سارے دفتر دے وچ۔ اوں لسٹ دے مطابق انہیں کنے ولا اساں 1050 روپیہ فی سیٹ گھنسوں، ولا انہیں کوں اساں فارم ݙیسوں، جانور ݙیسوں۔ تے سر، اے جیویں فارم دے اتے لکھیا کھڑے پیسے، بعض دفعہ لوگ ویندن تے دکاندار انہاں کوں 1000 روپیہ گھن گھندے۔ جی۔ تے بھئی اے جناب تو کیونکہ فارم تے فیس ہے، سب کوں جمع کرانیو۔ تے اے تھوڑا جیہا ݙسیسو، اے کیا ہے؟ میڈم، ہیں حوالے نال میں بالکل سختی نال آکھساں کہ اے جیڑھا ہے نا فارم بالکل فری ہے، اے فوٹو سٹیٹ والے دکانیں والے وی رکھی ٻیٹھن، ساݙے آفس دے وچ وی فری ملدے بالکل، ایندے کوئی چارجز کینی۔ اے فارم فل کر تے اے ساکوں ݙیوݨے، اساں ہوندے بعد لسٹاں بݨاوݨے ہن کمپیوٹر تے، او ساری ویب سائٹ دے اتے لسٹاں موجود ہن۔ اوندے بعد اساں ولا ایندی کرݨی ہے قرعہ اندازی۔ اوندے بعد جیڑھے کامیاب تھی ویسن قرعہ اندازی اچ، جنہیں دے ناں نکل ہوسن، انہیں کوں ہی صرف ملسی، باقیاں کوں نہیں ملݨا۔ تے ایندی بالکل میں سختی نال آکھساں، کہیں قسم دے کہیں کوں پیسے نہیں ݙیوݨے۔ اگر کوئی بندہ تہاݙے کنے پیسے منگدے تاں او بالکل اپݨی ذمہ داری دے اتے تساں ݙیندے پیو، ساݙا محکمے دا اوندے نال کوئی تعلق نہیں۔ صحیح۔ تے مزید سر جی کیا حکومت جیڑھی ہے نا، جی ہاں، مزید اے ہے کہ غربت دے خاتمے واسطے۔ جی ہاں، غربت دے خاتمے واسطے مزید سکیماں وی آوݨیاں ہن، جنہیں دے وچ اساں جانوریں کوں بھیݙاں، ٻکریاں، منجھی، ڳویں پہلے وی ݙتیاں ہن سے پچھلے سال۔ ہیں سال وی وزیر اعظم دے خاص منصوبہ جات جاری ہن۔ انہیں نال حالی ساݙے کنے کوئی انہیں دی مکمل ڈاکومنٹیشن آئی کینی، لیکن او پراجیکٹ جاری ہن، انشاءاللہ او وی جانور اساں ݙیوݨے ہن عنقریب۔ ٹھیک۔ او وی او سلسلہ ایہو قرعہ اندازی دا ہوسی؟ اوندا وی قرعہ اندازی۔ او پہلے جیڑھا ہا، او اے ہا کہ بیوہ اساں جیڑھیاں عورتاں ہن، انہیں کوں اساں ݙتے ہن۔ اور جیڑھے اساں ݙتے ہن، ہیں ٹائم او موجود ہن، سارے اساں 2015 کنے ݙتے ہن، 16 اچ ݙتے ہن، 17 اچ ݙتے ہن۔ او حالی وی سارے جانور موجود ہن، انہیں the record سارے کنے ہے پیا۔ او بڑی اچھی جیڑھی ہے انہیں واسطے سکیم ہے، اور عورتاں جیڑھے ہن بڑی خوشحال ہن ہوں سکیم نال۔ تساں پراپر انہیں دی مانیٹرنگ کریندے رہے؟ جی ہاں، پراپر مانیٹرنگ تھیندی رہے۔ تے مزید کوئی ڳالھ کرݨی ہووے سر؟ مزید اے ہے کہ اساݙی حفاظتی ٹیکہ جات دا پروگرام جیڑھا ہے او جاری ہے۔ ہر ہاسپٹل دے وچ، ہاسپٹل the level they اتے، تحصیل لیول تے، ڈسٹرکٹ لیول تے ویکسیناں موجود ہن، جنہیں وچ سپیشل ڳل گھوٹو، چوڑے مار، بھیݙ ٻکریاں دیاں ویکسین ہن، او بالکل جیڑھا ہے نا فری آف کاسٹ ساݙا عملہ لیندا ودے۔ انہیں دے نال تعاون کرو۔ اگر کہیں جاہ تے ساݙی ٹیم نہیں پہنچ سڳی، ساݙے نال رابطہ کرو، اساں ٹیماں بھیڄیسوں۔ ویکسین دا پروگرام اے ساݙا جیڑھا ہے بڑے ایندے نال زور و شور نال جاری ہے۔ ایندا مقصد اے ہے کہ اساں علاقے دے وچ جیڑھیاں متعدی بیماریاں ہن، اساں انہیں کوں ختم کروں، کنٹرول کروں۔ اور تقریباً اساں ایندے وچ ہݨ تک کامیاب ویندے پئے ہیں۔ پری فلڈ اساں ویکسین کیتی ہئی۔ ویکسین دے بعد جیڑھا ہے نا فلڈ آیا ہا جیڑھے ویلے، اوں ٹائم کوئی وی الحمدللہ پوری تحصیل بلکہ پورے ڈسٹرکٹ اچ کتھائیں وی بیماری دی، کہیں وی متعدی بیماری the out break نہیں تھئی، جیڑھی ساݙی ٻہوں وݙی الحمدللہ اچیومنٹ ہے۔ اساں ہیں کم کوں انشاءاللہ جاری رکھی پیوں۔ تے کہیں وی فارمر حضرات کوں اگر ساݙی ٹیم نہ پہنچ سڳی ہووے، نہ اپروچ کر سڳی ہووے، تاں کوشش کرو تساں آپ نزدیکی ہاسپٹل اپروچ کرو، ساݙے تک پہنچو۔ اساں انشاءاللہ حفاظتی ٹیکیں دا اپݨے شیڈول دے مطابق کم جاری رکھی پیوں۔ ٹھیک ہے۔ ناظرین، تساں ڈاکٹر کامران بخاری صاحب، ڈپٹی ڈائریکٹر لائیو سٹاک راجن پور، جام پور دیاں ڳالھیں سݨدے پئے وے۔ انشاءاللہ گاہے بگاہے انہاں کوں اساں لائیو سٹاک دے حوالے نال مشورے گھندے رہ ویسوں، قیمتی انہاں دیاں گفتگو جیڑھی ہے او اساں سݨدے رہسوں تاکہ تہاݙے وچ اویئرنیس پیدا تھیوے، تساں اپݨے گھر دے وچ ٻہہ تے بہتر انداز نال لائیو سٹاک دے اتے تساں خوبصورت بزنس کر سڳو اور اپݨی انکم وچ، اپݨی جیڑھی معاشی جیڑھی صورتحال کوں بہتر بݨاوݨ وچ اہم کردار ادا کر سڳو۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی وفا کیتی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔